پوء هو اچي ويو بي بي سي انگريزي ۾ ٽرانسفارم ٿيندس بڪ بڪ ڪمپني. السلام عليڪم. وعليڪم السلام. ماستر ڪر خبر اڄ ڪهڙيون ڪهڙيون خبرون ٻڌائيندين؟ اڄ خبرون خير جون ناهن بابا. هونء وري تون ڪهڙيون خيرن جون خبرون اچي ٻڌائيندو آهين؟ جتي به ڦڏي واري ڳالهه هلندي آهي تتي ڪن ڏيندو آهين وڃي. پريل مان ته ڦڏائي سهي پر گهٽ ڦڏائي تون به ڪونه آهين. ماستر! زبان کي لگام ڏي. چاچي پريل سان تميز سان ڳالهاء. مون مسڪين کي دٻائڻ لاء ته سڀ شينهن آيو، مير کي ته چئو ته ٽنگون ته ڀڃي ڇڏيو. اڙي بس هاڻي بس. وڌيڪ ڳاڙي نه هڻ ته. اجهو خدا کي مڃ يار. مون مسڪين جو ڌنڌو ڇو ٿا ڦٽايو. ڀائو احسان! هن ماسترڙي ويچاري کي ته ڳالهائڻ جي تميز ئي ڪانهي ڪا بابا. جڏهن خبر به اٿس ته ماستر کي پنهنجي قميض ڪانهي او تميز ڪانهي ڪا ته پوء ان تي چڙو ڇا لاء ٿا هان؟ ڳالهه ٻڌ منهنجي جمعا، اها بدتميزي ڪو ٻيو برداشت ڪندس، مان نه. يار ڇڏيو انهن ڳالهين کي، وري ٻي ڪا ڳالهه ڪيو. جنهن کي چانهه پيئڻي آ سو ٻڌائي. هاڻي اها خبر ئي ناهي ته هن بي بي سيء بڪ بڪ ڪمپنيء ڪهڙيون خبرون آنديون. ٻڌڻ کان بگري تان ٽيشڻ ئي بند ڪرائي ڇڏي. چڙم. جمعا، خدا کي مڃ يار خدا کي مڃ. ماستر هڪڙي ڳالهه ٻڌايان، مون کي تون 500 گاريون ڏئي ڇڏ، مان چڙندومانء ڪونه. اهي چڙڻ وارا ئي ٻيا اٿئي. اٿ چاچا هلون، هتي ويهڻ ئي جائز ناهي. اجهو، پٽ ڪنهن جي در تي ڪونه ويٺا آهيون. هي هوٽل آ هوٽل. ها ماستر، پهريان چانهه پيئندين يا خبر ٻڌائيندين؟ احسان سائين، هڪڙي ڳالهه ٻڌائي ڇڏيانء، پهريان ايندو آهي ڊرامو، ڊرامي کان پوء اينديون آهن خبرون، خبرن کان پوء ايندو آهي وقفو ۽ وقفي کان پوء ايندي آهي چانهه ۽ چانهه کان پوء وري خبرون شروع ٿينديون آهن. ماستر جون به اهڙي قسم جون خبرون آهن، جيڪي اسان کي ٻڌائي ڪونه ٿو. ها ماستر ٻڌاء پنهنجون خبرون. جيستائين خبر نه ٻڌائيندس، تون جمعه جان ڪونه ڇڏيندين. بسم الله بسم الله ڪر ڪو نمونو. يار مون خبر ٻڌي آهي ته خانوء جي گهر واري گذاري وئي. ڇا؟ خانوء جي گهر واري گذاري وئي؟ اڙي ماسترڙا مان صدقو وڃانء، پهرين ڪا خبر چڱي ٻڌائي اٿئي. مون کي ته جهيڙي خور چوندا آهن، پر هي مون پهريون ماڻهو ڏٺو جيڪو موت جي خبر تي خوش ٿو ٿئي. ها ادا، هڪ ڏينهن ته سڀ ڪنهن کي هلڻو آهي، پر خانو جي قيد جي سزا سندس ويچاري گهر واري کي ملي دا.